سلام خدمت شما همشهریان عزیز، همزبانان عزیز، شما عزیزان در گوشه گوشه امی ماری سرزمین، از امی گیلان عزیز، جه شمال، جه جنوب، شرق، غرب امی ماری سرزمین. امیدوارم که یک شنبه مبارکیه تا حسه پشت سر بنوید. و در ابتدای جلسه خواهیم قسمتی از کلام خداونده شما عزیزان امره در میان برم. عزیزان، خداوند در کلام خودش در کتاب نهمیا، خواهیم کتاب نهمیا فصل 8 آیات 7 تا 10 شماره بخونم. عزیزان، بزون تمام قوم به پا بیستده و او چند تا لاویان یعنی یشو، بانی، شربیا، یامین، عقوب، شبتای، هودیا، معسیا، قلیتا، ازریا، یوزاباد، حنان و فلایا تورات کتاب اوشن ره بخندد و ترجمه و تفسیر بکدد که مردم اونو بفهمد. او وقت که مردم تورات بنوشتیان نوشته وستد گریه بکدد. پس عزرا که کاهن بو و نهمیا که حاکم بو و لاویان که تورات تفسیر کویدی قوم بگفتد اجور روز میان نوستی گریه بکنید، چون که امرو شیمی خداوند مقدس روزی سه، نوستی قرصه بدارید بلکه وستی جشن بگیرید و خوشحال ببید، بخور و خور بکنید و جشیمی غذا فقیران فدید. از خوشحالی که جه خداوندی سه شیمی قوت باعث به. آمین. بیم لحظاتی در حضور اخ خداوند، در حضور اخ خداوند برای شادی امی خداوند که در واقع باعث به کی قوت فده به اما گیلک زبانان، امی برای خاخوران گیلک زبان، امی مردم سرزمین ایران. بیم لحظاتی در حضور اخ خداوند امی سران باوریم بگیر و دعا بکنیم. ای آسمانی پر، ای خداوندا، تیجا ممنون سپاسگزاریم، تیجا ممنون سپاسگزاریم برای اف فرصتی که به امی قوم بدهی، به امی مردم بدهی، برای اف فرصتی که تو مهیا بکنی تا در حضور تو دعا بکنیم و آزادانه تی نام پرستش بکنیم. پر آسمانی، امروز خواهیم که در بین امان بیسی و ای روح القدس، ای روح القدس تیجا خواهیم که در بین امان بخرامی و خواهیم که از تو بشنویم، از تو بدینیم، در سرودان، در پرستشان و در کلام خداوند که قرار امروز از واعظ کلامت بشنویم. از علایلین تک تک امرم مس بکن در نام امی آسمانی پر، امی نجات بدکس عیسی مسیح خداوند. شکر سپاس امره. آمین. خدا رو شکر عزیزان، خدا رو شکر برای کلیسای گیلک زبان که در واقع به همت امی براخاخوران عزیز در کلیسای جامع و سازمان ترانسفورم ایران و به همت شیمی براخاخوران گیلک زبان چه سر تا سر دنیا، چه در ایران چه در خارج ایران، عزیزان واقعا حق سعی بزده که الان اما بتنیم آزادانه خدا نام پرستش بکنیم. بس در ابتدای جلسه که اوتا که خداوند در کلام خود در نهمیا بگفته باییم با سرود به حضور خداوند باییم. خواب ریشته زمین انگاری دل بیقراره، تی دیل تازه بکن باز کی خدا شادی بباره. کس کس امره بخانیم خدا رحمت بباره، تو خسته نبوج دنیا تی جیگا بیری زوباره.
بخنی میبارده امروز مهربانی ره ترانه بیبیم عشق آینه و بخانیم بی بهانه محتاج دست بگیریم بیبیمونه ره نشانه اونی دست به خدا دست بیدینه همی زمانه شادی کنیم سرود خانیم امان ده غمی ناریم اون نوره اون عشق دیلان میان کاری شادی کنیم سرود خانیم امان ده غمی ناریم اون نوره اون عشق دیلان میان کاری هرچی کهنه بوده بوشو بارش تازه به مواد گیت سر شادی بوار اونی دیل هم بو جاغا ایسه اون حقیقت را ایسه امیدی سر رحمت اگه تو بیسی خدا و دیدینی اونی برکت شادی کنیم سرود خانیم امان ده غمی ناریم اون نوره اون عشق دیلان میان کاری شادی کنیم سرود خانیم امان ده غمی ناریم اون نوره اون عشق دیلان میان کاری بله، شادی کنیم در حضور امی خداوند، هیچ ذره هی غمی نریم، چون که امی آسمانی پر، امی نجات بدکس، امی امراه. بس خیلی خوشحالیم برای امروز، روزی که خداوند مهیا بکده. عزیزان، میبره خاخوران گیلک زبان، فکر کنم تقریبا نزدیک به 1 ساله که همراه شما عزیزان ایستاییم در فضای مجازی اینستاگرام و تلگرام. یعنی البته هنوز 1 سال تو ما نبسته، ولی تقریبا نزدیک به 1 ساله که شما همراهیم و امی پلای ارتباطی هم شما دنیدی، اینستاگرام، تلگرام و تمام امی حق سعی زن داریم که بیشتر و بیشتر شیمی همراه ببیم، در کنار شما ببیم، در فضاهای مختلف، در زوم میانی، در اتاق زوم میانی، در جلسات دعایی شیمی همراهیم. و خیلی از شما عزیزان بارها و بارها همینجا باورسیدی که شیمی هدایا و دهیکان و برکت هایی که قیدی به کلیسای گیلک زبان فدید چطور به دست امان فرستنی. پیشنهاد کنم ایت سر بشید به وبسایت کلیسای جامعه فارسی زبانان. اوی در قسمت حمایت های مالی کاملا همه مراحلش همی همکاران شامل راهنمایی کنده. همی خادمی، همی براخاخوران گیلک زبان، همی براخاخوران عزیزی که او ایستاده کاملا شامل راهنمایی کنده عزیزان. و در هر لحظه دعای مننه که خداوند عیسی مسیح ای آسمانی پر به تک تک همی براخاخوران تو برکت بدن و او برکت 5 نان و 2 ماهیه به اشن زندگی هم فدن. عزیزانی که در هر لحظه قرار خوشان هدایای به کلیسای گیلک زبان فدد، خداوندا از آسمان خودت 30 60 و صدها برابر و عزیزان برکت بدن. در نام امین خداوند و امین نجات بدکس عیسی مسیح با شکر و سپاس، آمین. خدا را شکر، خدا را شکر عزیزان. خداوند تک تک شما برکت بده و او تو که در طول هفته فلایران ملاحظه بکنید. امروز امان شام خداوند و در واقع عشای ربانی داریم. امیدوارم که عصاره انگور و نان آماده کدی بید و پیشنهاد کنم در طول جلسه که فرصت نه اگر تا الان آماده نکدید
آماده کنید که به همراه شیمی براخاخوران در کلیسای گیلک زبان همدل و همزبان ببین برای تقسیم کردن نان و پیاله شراب، که بتونیم در بدن و خون عیسی مسیح خداوند با اتحاد یک بار دیگه از سنت که خداوند امره بنامی عیسی مسیح خداوند بنه شریک ببینیم. و زیاد چی وقت نگیرم، دنم همه تا منتظر وقتی دی که پیغام کلام خداوند از امی برار بزرگوار، از برادر عزیز و ارشد خودم شبان پرویز فرزانه بشنویم. سلام گم خدمت شما برادر پرویز عزیز، شبان پرویز عزیز. امیدوارم که خوب و سلامت ببید و یک شنبه مبارکی تا الان پشت سر بنوید برادر پرویز عزیز، و خیلی خوشحالیم که افتخار همه رو بدهیدی که پیغام کلام خداوند امروز از شما برادر بزرگوارم بشنوم. بس بدون فوت وقت میکروفون فدم شیمی خدمت و برکت گیریم کلام خداوند از شما برادر عزیز بزرگوارم. در خدمت شما ایسان. بله، خداوند، خدا رو شکر برای وجود شما برادر عزیز، حبیب جان گرامی. و من هم سلام عرض کنم خدمت شما خواهر مونین عزیز، عزیزان دیگه ای که همین همزبانان، همین همشهریان از سر تا سر گیلان زمین برنامه دین دیدی. من خیلی خوشحال هستم که شمی خدمت ایسم و دعا کنم که به نام خداوند عیسی مسیح که روح القدس کمک بکنه تا به طور شایسته کلام خدای با همین همشهریان، همین همزبانان در میان بریم. و خیلی خوشحال هستم که این فرصت به وجود بمو که بتونیم با همین مار زبان بتونیم خدای جلال بدیم و به شایستگی بتونیم برای اون خدمت بکنیم. خدا رو شکر برای وجود همه شما عزیزان که شرکت بکنید. کلام خدا امروز در واقع هم برای یادآوری است برای عزیزانی که ایمان باوردیدی و در ایمان زندگی کردن دریدی، هم برای عزیزانی است که هنوز فکر کردن دریدی خواهید راه خدای پیدا کنید، راه اصلی پیدا کنید. خداوند تلنگر ذهن داره چرا که خواهی همه نجات پیدا کنید. کلام خدا که یکی خدا همه دوست داره، همه انسان ها را با قلب خودش دوست داره، اما گناه دوست نداره. بنابراین دنبال فرصت ایست که همه نجات پیدا کنید. به خاطر همین فرصت هایی به وجود آوره از طریق خادمین خودش که بتنه فرصت برای عزیزانی که هنوز کلام نشته بسیدی، هنوز راه پیدا نکردیدی، بتنید باید و راه پیدا بکنید و نجات پیدا بکنید. خدا رو شکر برای وجود همه شما. سوال انیسته چرا اما به عیسی مسیح نیاز داریم؟ من شما خلق ببستیم تا خدا همرا در رابطه صمیمانه زندگی بکنیم، رابطه نزدیکی که خداوند در روز ازل، اون روز اول که جهان هستی خلق بکنه و انسان را خلق بکنه، آدم و حوا و اوشان بنا داخل یک باغی که باغ عدن نام داشتی که تمام گیاهان و حیوانات و همه خلقت خلق بکنه ویا بنا، انسان هم بنا ویا تا هر روز به انسان هم را رابطه بداره، مشارکت بداره، بتونه اون هم را صحبت بکنه. و ما اما بدهیم که رابطه به خاطر اون گناهی که توسط آدم و حوا انجام ببسته، متاسفانه قطع بسته. تا زمانی که این رابطه پیدا نکنیم تو زندگی همه انسان ها یک فضای خالی وجود داره، یک حفره عظیم وجود داره که در تمام انسان ها کمبود احساس به همه احساس کنیدی که کمبودی تو زندگیشون داریدی به شکلهای مختلف. کمبود تو زندگی میان احساس به. خب انسان خلق بسته تا 3 ویژگی بداره. از 3 ویژگی اهمیت بود، امنیت بود و همچنین پذیرفته شدن بود. هر 3 انسان اول، آدم و حوا، با قدن میان داشتیدی، امنیت داشتیدی، اهمیت داشتیدی خدا ره.
در حضور خدا پذیرفته بوستی بی، اما بر اثر گناه متاسفانه عدس وجه از دست بدهیدی و او فضای خالی در اصلا جسم میان به وجود. انسان چیکار بوده؟ انسان از اون اول خاصی فضای با یک چیزی پر بکنه. این نفر پول همه را خاصی پر کنه. شما با اکثر آدمایی که ثروتمند ایسیدی، پولدار ایسیدی صحبت بکنی، همیشه نگیدی که آقا من همه چی دارم، اما احساس کنم که یک خلل می زندگی من نه، یک فضای خالی می زندگی من نه که من نتونم او کیف کامل از زندگی بکنم. بعضیان ایدی با مشهور شدن، با شهرت، با دست آوردن موقعیت ها و موفقیت های مختلف خرید فلل پر کنید. یکیشه ورزشکار به، یکیشه در امور موسیقی خواننده مشهوری به، فرصت های مختلف. اما دنیمی که اگه بشیم اشان زندگی خصوصی میان، زندگی نامه هایی که چاپ کنیدی بشیم مطالعه بکنیم، از اکثر افراد اما مسئله ایشنویم که بازم کافی نیه، هنوز او کاملیت در اوشان به وجود نمون. متاسفانه خیلی هاشونم کشان زندگی تمام کنیدی، دست به خودکشی زنیدی. چرا مسئله به وجود آیه؟ حالا مشهور شدن و ورزش کردن و ورزشکار بوستن و پولدار بوستن نخواهیم بگم عیبه، عیب نیه، اما برای او کمبودی که در زندگی ما داریم که کمبود برطرف بکنیم، متاسفانه اشان نتنه و کمبود جای پر کنه. حالا بچه خوب غذایی است، اما بعضی هم خیلی کمبود با چیزای مضر و ضرر آور پر کنید. بعضی چیزی طرف مواد مخدر، خیلی به اون کیف کامل برسی. بعضی هم شدی توی روابط جنسی ناجور، بعضی هم شدی سراغ الکل، اما از تک تک اوشان اگه وابرسی هیچ کدام رضایت کامل نریدی. همه گیدی شاید رضایت لحظه‌ای بداره، اما بعدش پشیمانی داره، احساس پوشی داره. عزیزان، او گرسنگی، او حالت گوشنگی که در انسان به وجود آیه، در موارد مختلف، گوشنگی برای داشتن اهمیت، گوشنگی برای داشتن ارزش، گوشنگی برای داشتن پذیرفته شدن، متاسفانه هیچ کدوم از عواملی که انسان به اون چنگ زنه که بتنه خودش بوجار فکشه، متاسفانه عمل نکنه. حتی عزیزان نزدیکترین روابط بین انسان ها اگر خیلی هم زیبا بابا، ولی به خودی خود اپوچی عمیقه که در درون انسان نتنه رفع کنه، هیچ چیز نتنه فاصله پر کنه مگر رابطه با امی خدا که اما برای هم منظور خلق بستی. من و شما خلق بستیم که با خدا رابطه نزدیک بدنیم و خود خدا با ما برای چاره کاری تا فکر بکنه، ایتا نقشه بده بکشه و در اجرای نقشه خود تنها پسر خودشه، تنها فرزند خودشه وسه بوده برای اجرای نقشه که نقشه نجات نام. عیسی با ما بگفته من نان حیاتیستم در یوحنا باب 6 آیه 35. نان حیات، نانی که داره تی گوشنگیه جبران کنه. اون تنها کسی بود که تنه گرسنگی می اعماق وجوده برطرف کنه. سه تا دلیل تنیم باوریم برای از صحبتی که اما بگودیم که بگفتیم او تنها کسیه که تنه امی رابطه با خدا دوباره برقرار کنه.
اولش اینه، اون امی گرسنگی، امی گوشنگی، امی احتیاج که باید یک زندگی پرمعنا و هدفمند بداریم، تنها کسیه که داره تنها مسئله برطرف کنه. اون به همه زندگی معنا دهه. وقتی که اون نگاه کنیم و در راهشیم که او شان داره، امی پای جایی نیم که اون خوب پای بنا، مطمئن ببین ایسیم که در راه درستی قدم بسن داریم و به راه درستی شون داریم و اون هدفی که اون داره به امی هدف. تنها در ارتباط با امی خالق ایستی که معنا و هدف زندگی هم اما تانیم پیدا کنیم و اون گوشنگیه که برای زندگی داریم، حتی زندگی بعد از مرگ، اون داریم برطرف کنیم. دوم اینه که اون امی گوشنگیه برای زندگی قبل از مرگ هم برطرف کنه. قدیم ایتا مثال بود، گفتیدی که نه دنیای داره نه آخرت. حالا این نفری که مثلا انا زندگی نابود بستنده بود، اما من ایتا خبر خوش دارم، با ایمان به عیسی مسیح اما هم دنیای داریم هم آخرت به نام عیسی مسیح. انا شما گفتن دارم که بدانید و ایمان ببرید که در عیسی مسیح اما هم دنیای داریم هم آخرت. شما دانیدی که اکثر آدمان از مردن ترسیدی، از دنیای مردگان ترسیدی، اوشان تمایل دارید که بعد از مرگ هم زنده بمانید. چقدر دانشمندان الان تحقیق کردن دلیدی برای حیات بیشتر، برای زندگی بیشتر، عمر دراز کردن. اما من شما را خبر دارم عزیزان، تنها در عیسی مسیح که ما حیات جاودان را پیدا کنیم، حیاتی که تا ابد ادامه داره، حیاتی که همزمان با خدا زندگی کردن، در حضور خدا بودن دن معنا پیدا کنه، از زندگی معنا داره. سوم، دلیل سوم اینه که امی گوشنگیه برای بخشیده شدن برطرف کنه. باید اما رو راست ببینیم امی امره. همه اما کارایی کنیم که دلیل اشتباهی سیدیم. با مرگ عیسی مسیح بر صلیب او امکان امر فراهم بگوده که بتانیم بخشیده ببینیم. همین رابطه با خدا دوباره ممکن ببه. حالا چرا عیسی با ما، چرا بوشو، چرا با مرد؟ از شما رو خواهیم بگم که عیسی تنها انسانیه که خودش تصمیم بگفته که متولد ببر. یکی از اندک کسایی است که تصمیم بگفته او جانا شمر فدا بکنه. در انجیل مرقس باب 10 آیه 45 اتو با موکی خود جانا در راه خیلیان فدا بکنه. عیسی خودش گفته که اون در راه ما با مرد. عبارت در راه ما یعنی امیجا، یعنی به جای ما. و کاره که بکود چون امر دوست داشتی و نخواستی اما مجبور ببین که امی کارای خلاف و گناهان جریمه پرداخت کنی. وقتی که بوشو صلیب جور اعلام بکوده که من تمام شیم گناهانه جور صلیب جور بر خودم بگفتم، او اکارا در راه من شما انجام بده. اگر شما یا من انا بدانید تنها انسان موجود بر روی کره زمین بیم، بازم عیسی مسیح امایی و اکار امر انجام ده. برادر حبیب عزیز، لطف کنید غلاطیان باب 20 آیه 2 امره بخونید.
پولس رسول ببینید چقدر زیبا بگفته. بله حتما. غلاطیان باب 2 آیه 20 بفرماستی، درسته؟ باب 20 آیه 2. غلاطیان باب 2 آیه 20 یا کتاب من بخونم کتاب اشتباه رو گفتیدی، غلاطیان بفرماستی دیده. غلاطیان بله، باب 2 غلط آیه 20. آیه 2 آیه 20 آیه 20 بله. می قدیمی زندگی اون امره مسلوب بوسته، پس من نیم که زندگی کنم، بلکه مسیح است که می درونی زندگی کنه، و از زندگی که می زمینی بدن درونی کدن درم و ایمان و توکل جایسته که خدا پسر درم که مرا محبت بکده و خورا می وسی فدا بکده. فدا بکده. آمین. فدا کردن اصطلاحیه که در بازار برده فروشا اون زمان بکار شوی. هر شخصی تنستی ایتا برده باز خرید بکنه و اون آزاد بکنه، اما باید چیکار بکنی؟ باید بهای او فدیه پرداخت بکنی. کار عیسی با ما صلیب جور من و شماره به وسیله خون انجام بده و بهای فدیه پرداخت بکنه که من آزاد ببین. واژه آزادی خیلی مهمه در خیلی از جوامع و در بین خیلی از جهان از آزادی برداشت های مختلفی کنیدی، اما من خواهم در مورد آزادی شما امرا چه صحبت بکنم. گفتیم که برای آزادی ما فدیه بوسته. آزادی از چی؟ از چه چیزی اما باید آزاد میکنه؟ اولش آزادی از تقصیر و گناه است. چه اما احساس تقصیر و گناه بکنیم یا نه، عزیزان همه ما در برابر خدا مقصری هستیم، چون که بارها در فکر، در کلام و در عمل خودمان خدا قوانین را بشکنه. درست خدا که کسی با ارتکاب به جرم باید جریمه پرداخت بکنه، حتی باید برای شکستن قوانین خدا هم همه ما جریمه فدی. کلام خدا در باب 6 آیه 23 حتی که زیرا مزد گناه مرگ است. نتیجه امی گناهان و اشتباهات برای همه ما مرگ روحانی است. مرگ روحانی یعنی چی؟ یعنی جدایی ابدی از خدا. این جدایی است که او کفر او فضای خالی او خلیت انسانهای درون میان به وجود آورد. همه ما عزیزان مستحق چشیدن عذاب مزد ایستیم، اما صلیب جور عیسی مسیح مزد پرداخت بوده. امیجا خودش هیچ گناهی نبوده، حتی یک گناه در طول از 33 سال و نیمی که بر روی زمین عیسی بود انجام نده، اما صلیب جور امی همه گناهان بر دوش بگفته و هوی جان فده. عیسی مزد پرداخت بوده تا اما به طور کامل عزیزان بدون هیچ اگر و امایی به طور کامل آمرزیده ببیم و همه گناهانی که قبل از ایمان به عیسی مسیح اما داشتیم همه از بین بشه بدون چون و چرا. عزیزان هیچ اگر امایی نره، ایتای نه او ابانمانیه. خدا که من همه شمی گناهانا به پشت سر در داخل دریا اندازم و یه شما را مانند برف سفید کنم. دومین آزادی که ای نام بردن داره آزادی از اعتیاده. در یوحنا باب 8 آیه 34 عیسی مسیح اصورت گه آمین آمین شما را گم کی کسی که گناه کنه غلام گناه است.
در بحث گناه یک مبحث خیلی وسیعی وجود داره که ما یه درس کامل الهیاتی درباره گناه و انواع گناه و چگونگی انجام گناهان داریم. خیلی از مواردی است که شاید همین فکر فن رسه ولی جزو گناه ها نیست. ولی وقتی که ایت انسان هم صحبت کنی درباره گناه که من که گناه نکردم، از همسایه دیوار بجور نشم، نه کسی رو نکشتم، نه فلان، اشان نیدی. کلام خدا در یعقوب که اگر که تو بتنی کار خوب انجام بدی اما نکنی گناه بکنی. خیلی ساده، خیلی هم به هم فکر نرسیدی. تو اگه بتنی یک کار خوب بکنی اما اون انجام ندی در واقع گناه بکنی. عیسی بمرد تا امر از اون بردگی گناه آزاد کنه. صلیب جور قدرت اعتیاد را بشکنه. عزیزان، هرچند شما ممکنه که در طول زندگی بعضی وقتا لغزش های بدارید، اما زمانی که عیسی همه را آزاد بکنه ده قدرت اعتیاد به گناه بشکنه، تنیدی برگردید توبه بکنید و خدا شمر از چشمان عیسی مسیح دینه و شما را بخشه. حبیب جان زحمت کشی عبرانیان باب 2 14 و 15 همه را بخونید. درباره آزادی بعدی خواهیم صحبت بکنم، درباره آزادی از ترسیسه. بدونیم کلام خدا درباره آزادی چی صحبتی کنه. بفرمایید. عبرانیان چند بفرماستی برای؟ باب 2 آیه 14. عبرانیان 2 14 و 15. جو یکی اخ خدا زکن انسان ده و گوشت و خون درده، اونم گوشت و خون ببسته و انسان شمایل بیرون بامو، چون کی فقط انسان بستن امره تنستی خود جان امره فده و بیمیره و خوب مردن امره شیطان قدرت جبین ببره. شیطانی که مردن اختیار دار بو، فقط جعر را بو کی تنستی اوشنیه کی تمام خوشان عمر درون مردن جزاله کدیدی و ترس جا اسیر بود آزاده کنه. آمین آمین آمین. عزیزان خبر خوبی نیه؟ واقعا خبر خوب. همه اون کسانی هستی که از مرگ ترسیدی، از مردن ترسیدی. من اشتبام همه عزیزانی که در ارتباط با اوشن هستم هنوز ایمان نوردیدی، خیلی از مرگ از مردن ترسیدی، اما وقتی مسیحیان نگاه کنیدی دیدی که خیلی راحت با هم مسئله برخورد کنید. تمام مسیحیان ره اوشانی که به خداوند عیسی مسیح ایمان دارید، مرگ فقط یک مرحله از اطرف به او طرفی سه. دلیلی که از طرف اگر بشید اون طرف عیسی مسیح هم ملاقات کنیدی، اون حضور رسیدی تا ابد، او زندگی جاودانیه پیدا کنیدی. پس دیگه نیازی نیه که اما از مرگ بترسید. مرگ برای کسایی که عیسی اوشن آزاده کوده پایان کار نیه عزیزان، بلکه ایت دروازی است به سمت آسمان، جایی که ما حتی از وجود گناه هم آزاده بیم. مسیح نه تنها همه از ترس مرگ آزاده کوده، بلکه او همچنان همه از تمام ترسای دیگه‌ای که داریم اوشان هم آزاده کوده. خواهیم اعتراف شما را بکنم عزیزان، من از بچگی خیلی ترس داشتم، از تاریکی ترس داشتم، از تنهایی ترس داشتم. ایتا خوف عظیمی داشتیم در جایی که من زندانی بودم، در جای کوچیک و تاریک. خوف مرا امایی می نفس تنگی مرا گفتی، یک فضای عجیبی بود. حتی تا قبل از ایمانم هم مسئله ادامه داشته در من، با اینکه زن داشتیم، زای داشتیم. اما تو مرا بگم که خداوند عیسی مسیح مرا از خوف و ترس چنان آزاد کده که الان با کمال خوشنودی در کمال حقانیت با اطمینان شما را خواهیم بگم عزیزان، اگر به خداوند عیسی مسیح ایمان ببرید
تنیدی بر تمامش میترسان در زندگی، در دنیا و در خانوادهشون غلبه ببید و نجات پیدا کنید. اما انواع آزادیایی که عیسی مسیح امر آزاد کنه نام ببردیم. خب امر آزاد کنه چی وسی؟ چی وسی عیسی امر آزاد بوده؟ عیسی دیگه از نظر فیزیکی همه امر رو زمین نیست. اما بدانید عزیزان، وقتی که شوند و امر تنها رها نکده، امر یتیم رها نکده، اون خودش بگفته که روح خدای گیره و امر وسه کنه، روح القدس، تا امی امر بمنه. وقتی که روح اون ایه و در امی وجود میان منه، اون یک آزادی جدید امر بخشه. اولین آزادی که امر بخشه برای شناخت خدایی است. امی گناهان بین ما و خداوند فاصله ایجاد بکنه بود. اشعیا باب 52 آیه 2 توگه که شیمی تقصیرات بین شما و شیمی خدا جدایی تبده بود و شیمی گناهان خدا روی از شما پنهان نکوده بود تا نشنوه. زمانی که عیسی مسیح صلیب جرم شو و خود جان او بجور فده، او فاصله بین اما و خدا از میان ببرد و در نتیجه او امکان فراهم بکده تا اما با امی خالق خودمان رابطه بداریم. و چی ببین؟ اما از بندگی تبدیل ببین به پسران و دختران خدا. آقا چه فیض عظیمی شامل همه ما بوسته. اما دل نگیدی بنده خدا، گیدی پسر خدا، دختر خدا، شاهزاده ببین. همه ما شاهزاده ایستیم در ایمان به خداوند عیسی مسیح. روح القدس که اطمینان امر ده که رابطه وجود داره، امر کمک کنه تا خدای بهتر بشناسیم. حتی تو دعا کردن و فهمیدن کلام خدا امر کمک کنه. آزادی بعدی که داره امر فده، آزادی برای این که بتونیم دوست بداریم و دوست داشته ببین. محبت دو طرفه. کلام خدا در یوحنا باب 4 آیه 19 توگه که اما محبت کنیم چون اون اولین کسی بود که امر محبت بکنه. وقتی که صلیب جو رو نگاه کنیم، محبت خدای به خود من درک کنیم. زمانی که روح خدای تا در اما زندگی بکنه، اما اون محبت تجربه کنیم و با به دست آوردن تجربه یک محبت جدیدی نسبت به خدا و دیگران به دست آوریم. اما آزاد هستیم که در زندگی به فراوانی محبت بکنیم. زندگی که محور اون محبت کردن و خدمت کردن به عیسی مسیح و مردم ایسه. تنیم تغییر پیدا کنیم. روح القدس همه تغییر ده. خیلی وقتا از صحبت شنویم ده اشتویم که مثلا این فرنه که تو هنی ایسی که ایسی نه تنی عوض بی. بیشتر خانواده ها میان اختلاف وجود داره بین زن شوهر، بین پدر پسر، بین مادر دختر. از صحبت ایسه آقا تو نه تنی عوض بی. اما خبر خوش اینه که عزیز دل خدای پدر با کمک روح القدس اما تنیمی تغییر پیدا کنیم. روح خدا آزادی را عمل دهه تا طوری زندگی بکنیم که همیشه در اعماق وجود من طالب اون بیم، اون زندگی که مورد علاقه اما بود. چرا؟ چون روح با خودش میوه آوره. میوه آوره عزیزان. حبیب جان غلاطیان 5:22-23 اما را بخوان تا بفهمیم هم میوه آن چیزی دی.
9 تا میوه. اما هر وقت خدا روح امی زندگی هدایت بکنه، از ثمران امی زندگی میان اوره: محبت، شادی، آرامش، صبر، مهربانی، خرم کرده کارگران کودن، وفا داشتن، فروتنی، ناجور کرده کاران جه خود جلوی گیفتن. هیتا جه خرم صفتان دینی حکمان و شریعت یهود امره مخالفتی نره. آمین آمین. عزیزان، زمانی که اما از روح خدا خواهیم که بیه و امی وجود امره زندگی بکنه، بیه در داخل وجود اما ببه و اما خانه روح القدس ببین، او ویژگی های عالی در امی زندگی شروع کنه به رشد بودن در بین ایمانداران. اما مثل ایسه که اگر کسی ایت ایماندار بشناسی که ایماندار واقعی ایسه، باید زندگی نگاه بکنی بدونی ام میوه های روح القدس زندگی میان نه یا نه. تمام حرفان بزنیم، تمام برکتایی که خدا در ایمان به خدای بنده عیسی مسیح ایمانداران فده بیان بکنیم. اما الان خواهیم بگیم که آقا چیکار باید بکنیم؟ شاید بین عزیزانی که الان اشتبستان دیدید همه صحبت که درباره کلام صحبت کنن داریم، اشان سوال ببا آقا من اب برکتان خیم می زندگی تحول پیدا کنه، خیم که روح القدس باید می وجود میان می زندگی میان تغییر پیدا کنه، چیکار باید بکنم؟ عهد جدید به طور واضح امره که برای دریافت عطیه‌ای که خدا تقدیم کنه باید یک کاری انجام بدیم. من گیدی یک عمل ایمانی. یوحنا در باب 3 آیه 16 بفرماسته که زیرا خدا جهان اونقدر محبت بکده خویی تا پسره و سه کده تا هر که به اون ایمان ببره هلاک نبه بلکه حیات جاودانی بداره. عزیزان، ایمان آوردن یک عمل ایمانی است که اتکا داره بر شناخت ما از عیسی مسیح. ایمان کورکورانه نیه، در واقع اعتماد داشتن است بر یک شخص و از بعضی جهات او جریان عروس و داماد منه که وقتی که به هم بله گیدید در روز عروسی، در واقع او قدم ایمانی را او سنیدی برای یک شروع جدید در زندگی. مردمان روش‌های مختلفی داریدی برای اوسادن قدم ایمانی، اما من خواهم روشی شما را توصیه بکنم که شما بتانید همین الان که می صدای اشتبستن داریدی اما موعظه که اشتبستن داریدی بتانید قدم ایمان او سرید. روش تنه در 3 لغت، در 3 واژه خلاصه ببر. اولین واژه، اولین لغت کلمه متاسفم است. شما باید از خدا بخواهید تا شما به خاطر تمامی شما گناهان ببخشه. از همه کارهایی که دنیدی که زندگی میان بکودیدی و اشتباه بود باید وگردی و از نظر کتاب مقدس عمله دیدی توبه و شما باید اول توبه بکنید. پس با کلمه متاسفم شروع کنید. کلمه دوم کلمه سپاسگزارم است. خب اما ایمان داریم که عیسی امیجا صلیب جرح و جان فدا. شما باید از اون برای فداکاری تشکر بکنید.
برای گرفتن آزادی و گرفتن روح القدس تشکر بکنید. و سومین کلمه عزیزان کلمه خواهشمندم است. خدا هرگز خو راهانه شمر تحمیل نکنه، بلکه شما عزیزان احتیاج دارید که اون عطیه خدای قبول بکنید و از او دعوت بکنید تا بیه و توسط خود روح در شما زندگی بکنید. در کتاب مکاشفه آیه ایست که اکنون عیسی مسیح که اکنون بر در قلب تو ایستاده در میزنم، هر که در را باز کرد آمده و با او شام خواهم. عزیزان دری که صحبت کنن در آیه میان هیچ دستگیره از طرف بیرون نره، بلکه دستگیره در داخله. یعنی عیسی مسیح از در زنه هم شما هستید که با اراده آزادی که در خداوند در شما به وجود آورده از در به طرف عیسی مسیح باز کنید و اونو دعوت بکنید به قلب خودتان. اگر مایل هستید با خدا رابطه بداری، اگر مایل هستید که فضای خالی خلایی که تو زندگی تو قلب شما به وجود بمون برطرف کنید، باید برای گفتن از 3 کلمه آماده ببید. پس الان من یک دعای ساده شما را کنم، همه را تکرار بکنید و باعث بید که رابطه شما با خدا دوباره آغاز بشه. در حضور خدای بزرگ و قادر مطلق همین سران خم کنیم دعا کنیم. خداوند عیسی مسیح، عزیزان همه را تکرار بکنید. عزیزانی که ایمان نآوردید هنوز و از صدای شنویدیم دانید همه را تکرار بکنید. خداوند عیسی مسیح، متاسفم برایت تمام اشتباهان و همه گناهانی که در زندگی خودم مرتکب بستم. ایشان لحظه صبر بکنید و یاد ببرید او گناهان به یاد ببرید و طلب بخشش بکنید برای هر کدام از ایشان و ادامه دهید. خواهشمندم که مرا ببخشی، من الان از تمام می اشتباهاتی که دنم مرتکب بستم وگردستم و توبه کنم و سپاسگزارم که صلیب جور بشویی تا من فرصت بخشیده شدن را بدرم و آزاده ببم. سپاسگزارم که تی بخشش رایگان امر فراهم بکدی و عطیه روح القدس امر ببخشی. من الان عطیه دریافت بکنم. خواهش کنم که توسط تی روح وارد زندگی من بیوی و تا ابد امی امر بمانی. تر شکر کنم به نام خداوند عیسی مسیح با شکر و سپاس. آمین. ممنون برادر حبیب. چی خدمتی سیم. مرسی از شما شبان پرویز عزیز. خداوند شما را به فراوانی برکت بده و مرسی برای پیغام عالی و برای دعای پربرکتی که در آخر برای همه بینندگان از این عزیزانی که در فضای مجازی همراه ایستادی، عزیزانی که در اتاق زوم ایستادی و مرسی برای جان. و اونطور که عزیزان وعده بدهیم امروز شام خداوند قراره به همراه امی برای پرویز و دیگر برای خواهران عزیزی که چه از طریق اینستاگرام چه از طریق اتاق زوم یعنی ایستاده، قرار شام خداوند در خدمت شما عزیزان بیستیم و امیدوارم که به اصطلاح عصاره انگور و نان حتما آماده کدی بید و شبان پرویز عزیز دوباره به شما وگردیم و خواهیم که با هدایت شما شام خداوند انجام بدیم. بفرمایید برادر جان. بله، خدا برکت بده شما رو. در واقع جهت آگاهی و روشن شدن شما عزیزان که مراسم دهندیدی
این مراسم در واقع یک یادآوری است برای تمام صحبت هایی که در موعظه بشنوید و کار عظیمی که عیسی مسیح بالای صلیب بوده. در واقع مراسم یادآوری است که چه بهایی عمل فدا بوسته تا اما آزاد ببین و امی گناه هم بخشیده ببه. و هر دفعه که اب برنامه و جریان اتفاق ده که مراسم ایجاد به خداوند عیسی مسیح بگفته که به یاد من به یادتان بیاورید که به چه بهای خریداری شدید، به چه قیمتی همه خریداری ببستید. من از برادر حبیب عزیز خواهیم که کلامی که برای شما عزیزان بگفتم لطفا قرائت بکنید. اول قرنتیان باب 11 از آیه 23 همه رو بخونید برادر جان. بله چشم. اون چی همی خداوند عیسی مسیح درباره از شام بفرماسته انیسه و من پیشتر اون شمه را با مختم. امی خداوند عیسی او شب میان که یهودا اون خیانت بکده نان به دست گفته و شکودن پسی اون وشرد و خود شاگردان فدا و بگفت ان می جانیسه که شیمی را درون فدا کنم انه به جا باورید. خب عزیزان، امیدوارم که نان و شراب و نان اصاره انگور را فراهم بکنید و چمی امره ببه. لطفا نان اوسانید بجور و من دعا کنم برای نان. هاللویا. خداوند عیسی مسیح تو را شکر کنیم برای او فداکاری که همه به جای همه ما انجام بدهی. صلیب جورتی جان فدای خداوند تا همه از گناه و از اسارتی که داشتیم آزاد بیم. ای خداوند تیجانا شرح بکدی، قطعه بکدی ای خداوند و انانا به عنوان نمادی از تی بدن امر نشان بدهی که هر وقت نان بخوریم و یاد باوریم که تو چی بکشی در راه صلیب و بر بالای صلیب. خداوند تو رو شکر کنیم و نان را خوریم به یاد تو و اعلام کنیم ای خداوند که باز هم در وفاداری بر تو عیساییم و تا ابد تی را همراهی کنیم و امی هدف و امی منظور که تی جاپای نگاه بکنیم و در مسیر راهی که تو شوندری اما بیشیم تا به او آزادی کامل و به شباهت کامل تو در آمدن برسیم. به نام قدوس عیسی مسیح آمین. لطفا ادامه بدید برادر حبیب. بله چشم. پتویم شام پسی پیاله اوسد و بگفت پیاله خدا و اون قوم میان ایت تازه عهد نشانیسه ایت عهدی میخونه امره اونم مر کنم هر وار که جون وا خورید مرا خاطر باورید. اتویی هر وار که نان خوریدی و جا پیاله وا خوریدی راستسه حقیقت واگویا کنیدی که مسیح شمی نجات ره خود جان فدا بگوده. پس تا خداوند وگردستن زمات انا بدارید هنوستی اگه این نفر جا نان بیجا بخوره و جا پیاله و خوره امین خداوند عیسی مسیح جان و خون بی حرمتی بکوده و در راه اوشن گناه بکوده. حد دلیل وسیع ایسه که هر کس پیشتر جنگ کی نان بخوره و جه پیاله وخوره وسیع خوره امتحان بکنه. چون که اگه این نفر بیجا نان بخوره و جه پیاله وخوره یعنی نفهمه که مسیح جان هو کلیساییسه اونی میان شرکت کده نمره خوره خدا چوم درون محکوم بکده. چون که مسیح مردن بی حرمتی بکده. هنوسیسی که خیلی جشمان سست و ناخوش احوالت و حتی ایده بمردت. آمین. آمین. خواهر منیر عزیز لطفا برای پیاله دعا بکنید لطفا. آمین آمین. شکر کنم ای آسمانی پر، شکر کنم که تی نامره و تو رو شکر کنم که تو عظیمی و تی نام پیلیسه. ای آسمانی پر تو رو شکر کنم که تو امرا آزادی فدایی. هرچند ما لیاقت نشتیمی ولی تی خون امرا نجات فدا. عیسی مسیح
تی خون میان زندگانی نه و خداوند تی خون از زندگانی امره باورده و هسته اپیالیه که نشانیه تی مقدس خونیسه و خوریم که امین ناتوان جانان ره قوت و شفا ببه. آمین. آمین آمین. عزیزان همه با هم اول نان بزنیم، اول نان خوریم با هم دیگه. و بعد عزیزان پیاله با هم بگذاریم. آمین. برادر حبیب عزیز به شما برگردیم. خیلی ممنونم از شما شبان پرویز عزیز، شبان منیر عزیز، مرسی برای مشارکت و ممنونم از شما برای خاخوران عزیز که امروزم امی امر همراه بید و یک شنبه دیگه در کنار شما ایستیم. شبان پرویز عزیز ممنونم از شما، خداوند به فراوانی شما رو برکت بده و قولم همه رو بدید که بیشتر و بیشتر عمل سر بزنید دنم. بالاخره خدمات کلیسایی شیمی کلیسای محلی میانی زیدی ولی شیمی قوم گیلک زبانم مطمئنن جه خاطر نیدی، ولی دوست داریم که بیشتر از شما برکت بگیریم برادر عزیز. خدا رو شکر. آمین که روزی به همه در رشت، در گیلان، در جاهای مختلف، کلیساهای مختلف میان بیشیم صحبت بکنیم، برکت بدیم، برکتم بگیریم. خدا رو شکر برای وجود همیشون. آمین آمین. خدا رو شکر، خدا رو شکر عزیزان برای یک شنبه دیگه که در خدمت شما عزیزان ایستیم و خیلی دوست داریم که بیشتر شیمی همراه در ارتباط ببینیم، در اینستاگرام یعنی در داخل فضاهای مجازی میانی و حتی روزهای یک شنبه و خورم خبرم شما رو دیم که همان هر هفته دوشنبه روزان کس همراه جمع بیم در خیمه ملاقات 1 ساعت جلسه دعا پرستش به امین ماری زبان داریم. بس شیمی برای خاخورانم دعوت بکنید که در خدمت مبارکی که شروع بکنیم الان چند سالی انجام داریم امی همراه ببینید و اون روز تایم و زمانشم به وقت امی ایران عزیز ساعت 20 و 30 دقیقه شبه، به وقت اروپا ساعت 18 و به وقت ترکیه ساعت 20 شب، روزهای دوشنبه در خدمت شما هستیم. تنیدی تشریف ببرید وبسایت کلیسای جامع فارسی زبانان میانی اوی در قسمت خیمه های ملاقات شمی همراهی کلیسای جامعه گیلک زبانانم در فضای مجازی اینستاگرام و تلگرام یعنی هم ایستاییم و دوست داریم که شیمی همراه بیشتر در ارتباط ببینیم. پلهای ارتباطی هم همیشه نه واتساپ و تلگرام یعنی اویم تنیدی شیمی خادمین همراه تماس بگیرید اگر درخواست دعایی داریدی، اگر گپ و گفتی داریدی، حتی اگر تعلیمی نیاز داریدی تنیدی شیمی خادمین همراه در تماس ببید و خورم خبرم شدن دیم که به زودی زود تصمیم داریم که هر هفته ایتا روزیه که تقریبا فکر کنم روزهای چهارشنبه تصمیم داریم در خصوص رساندن خبر خوش نجات به شما همزبانان عزیز شیمی همراه ببینیم. بس امی اعلانات در اینستاگرام و تلگرام یعنی دنبال کنید و حسه می دعا هنکی خداوند عیسی مسیح از علایلین تی زکن برکت بدن و تی ماریس تی سرزمین ایران امی گیلان تو آزاده کن پرچم. ایمان داریم که ایتا روز تی پادشاهی ایه و ایتا روز تی تخت پادشاهی بر ایران نیهی، بر ایرانی که خودت وعده بدینی و همان او روز دینیم و با شادی آزادانه تی نام پرستش کن. در نام یگان خداوندم عیسی مسیح شکر و سپاس امره. آمین. روز روزگار بر شما عزیزان خوش. خدا نگهدار شما.